السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أطفالي الأعزاء، كنتمنىكم إن شاء الله تكونوا بصحة جيدة وفي أحسن الأحوال. مرحبا بكم جميعا في قناة تعلم مستفيد مع أم محمد. حصة اليوم إن شاء الله من مقرر لوازيس ديمو 3 اني بريمير. عندنا اكتيفيتي دو ليكتور يعني أنشطة القراءة، يونيتي 1 الوحدة الأولى. عندنا الصفحات 12 و 13 يعني لي باج 12 و 13. اذا نبداو على بركه الله. عندنا لو تكست، غنحاولوا نقراو لو تكست ونفهموا جيدا باش نجاوبوا على هاد لي كيستيون ديالهم. مفهوم؟ اذا اولا اطفالي غنبداو بقراءه لو تكست. اذا لو تيتر اللي هو العنوان، امينه اي سيزامي يعني امينه واصدقاؤها. مفهوم؟ امينه اي سيزامي. اولا غنقراه بالفرنسيه كامل، عاد غنشرحو بكلمه بكلمه. مفهوم؟ Le samedi, Aminata, Reda et Nisrine vont au parc. Les enfants jouent aux billes et à la corde. Après, ils se reposent sur le banc. Les amis prennent le goûter et partagent tout. Le chocolat, le nougat, les biscuits et les bananes. Les enfants sont heureux. إذا je répète أعيد. أمينة et ses amis. قلنا أمينة وأصدقاؤها. Le samedi يعني يوم السبت، أمينة غدا et نسرين vont au parc يعني نهار يوم السبت. أمينة ورضا ونسرين ذهبوا إلى المنتزه يعني البارك هو المنتزه أو لا يعني فين كيلعبوا يعني المنتزه. مفهوم؟ Les enfants jouent au billes يعني الأطفال يلعبون بالبي يعني هما دوك الكرات الصغيرة كما كنلاحظوا هنا في هاد ليماج يعني كيلعبوا بهاد البي. اي à la corde يعني والحبل يعني كيلعبوا بالبي والحبل. la corde هي الحبل. مفهوم؟ après ils se reposent sur le banc يعني après هي من بعد يرتاحون يعني ils se reposent يعني جلسوا ليرتاحون. sur le banc يعني هاد لو بون هو هاد الكرسي اللي كيكون في المنتزه سميتو لو بون. مفهوم؟ اذا les amis prennent le goûter et partagent tout يعني les amis هما الاصدقاء، prennent يعني اخذوا يعني الغوتي هو الغوتي. مفهوم؟ اي partage tout يعني partage يعني كيفرقوه كامل، كيتقاسموه كامل. مفهوم؟ هاد لو غوتي يعني اشنو فيه لو شوكولا يعني الشوكولاته، لو نوغا يعني النوغا، لي بيسكوي يعني لي بيسكوي، اي لي بانان يعني والبنان يعني الموز. مفهوم؟ لي زونفون سون heureux يعني الاطفال هم فرحون يعني سون heureux يعني هم سعداء او لا فرحون. اذا كنتمنى ان هذا النص يكون واضح. غنعاودو المره الاخيره. امينه اي سي زامي. لو سامدي امينه غدا et Nisrine vont au parc. Les enfants jouent aux billes et à la corde. Après, ils se reposent sur le banc. Les amis prennent le goûter et partagent tout. Le chocolat, le nougat, les biscuits et les bananes. Les enfants sont heureux. دابا ندوزو الإجابة على الأسئلة. Ou-t-il le ou bien les. Trouve des mots avec le ou les dans le texte et entoure-les. يعني سوف نجد كلمات كتبداو بهاد لو ولا بلي في هاد لو تكست وغندوروا عليهم. entoure-les هي غندوروا عليهم. اذا نشوفوا بداية لو تكست. لو سامدي. اذا لو سامدي هنا كنلقاو لو يعني لو سامدي غادي ندوروا عليها يعني اونتو يعني هي احيط يعني هي ندوروا عليها. مفهوم؟ امينه رضا et نسرين vont au parc. ندوزو لا دوزيام باراغراف. لي زونفون يعني عندنا لي ها هي لي زونفون. اذا غندوروا على هاد لي زونفون. مفهوم؟ لي زونفون جو au billes et à la corde. Après, ils se reposent sur le banc. إذا هنا لقينا لو هو لو بون. إذا هاد لو بون حتى هو غندورو عليه.
les amis. اذا هنا لقينا لي، لاحظوا معايا les amis. اذا les amis حتى هي غندوروا عليها. les amis prennent le goûter، يعني le goûter. اذا le goûter حتى هو غندوروا عليه. et partage tout. le chocolat، اذا le chocolat حتى هو غندوروا عليه حيت عندنا le nougat حتى هو غندوروا عليه فيه le. لي بسكوي حتى هو غندوروا لان عندنا لي كاينه لي بسكوي. اي لي بانان، حتى لي بانان حتى هما غندوروا على لي وغنكملوا لي بانان. مفهوم؟ لي بانان. لي زونفون سون heureux. اذا عندنا هنا لي حتى هي غندوروا عليها فيها لي زونفون سون heureux. ندوزو للصفحه 13 اكتيفيتي دو ليكتور. ندوزو نجاوبوا على الاسئله. je dis ce que je vois، يعني أقول ماذا ألاحظ. مفهوم؟ la première question qui vois-tu sur la première image، يعني ماذا ترى في الصورة الأولى. لاحظوا معايا هنا في الصورة الأولى، لاحظوا معايا. إذا غنشوفوا هنا عطنا الاختيارات وغادي نجاوبوا على لا كيستيون. إذا que vois-tu sur la première image، عندنا A أو B و C. غنختاروا واحد من هاد الإجابات. un papa، une maman et des enfants. واش كنلاحظوا اب وام واطفالهم، او دي في يعني بنات، او لا دو في ان غارسو، او لا بنتان وولد واحد. الا رجعنا للصوره لاحظوا معايا هنا كنلاحظوا في الصوره عندنا ولد واحد وبنتان. اذا الاجابه الصحيحه هي سي. اذا je vois sur la première image deux filles et un garçon. اذا جونتور هذه غندور لكم على الاجابه الصحيحه، هذه الاجابه الصحيحه. مفهوم؟ ندوزو لا كيستيون 2. à quoi jouent les enfants، يعني باش كيلعبوا هاد الاطفال. ils jouent au billes et à la corde، واش كيلعبوا بلي بي والحبل. او ils jouent à cache-cache، يعني كيلعبوا الكاشكاش اللي هي كتسمى باللغه العربيه الغميضه. او ils jouent au ballon، واش كيلعبوا بالكره. اذا لاحظوا معايا هنا، نرجعوا لو تكست. les enfants jouent au billes et à la corde، كما عندنا هنا في الصوره، يعني الاطفال يلعبون بالحبل وب هذاك البي. مفهوم؟ اذا هذه هي لا ريبونس، يعني الاجابه هي الاجابه ا. les enfants jouent au billes et à la corde. هنا لا troisième question، يعني السؤال الثالث. comment mange-t-il، يعني ماذا ياكلون. يعني comment mange-t-il، يعني شنو كياكلوا هاد الاطفال. لاحظوا معايا هادشي غنعرفوه في لا troisième image، يعني في الصوره الثالثه. لاحظوا معايا هنا اشنو كياكلوا هاد الاطفال. لاحظوا عندنا بنان، شوكولا اولا بسكوي. مفهوم؟ عندنا دي بوم. اذا باش نجاوبوا على هاد لا كيستيون اشنو غنقولوا. لاحظوا معايا جيدا. on va répondre. اذا غنقولوا هاي لا troisième question. les enfants mangent، يعني الاطفال ياكلون دو شوكولا، يعني ياكلون الشوكولات. une banane، يعني واحد الموزه بنانه. une pomme، وتفاحه. نقدروا نجدوا دي بسكوي، نقدروا نجدوا اي حاجه. مفهوم؟ اذا les enfants mangent du chocolat، une banane et une pomme. هذه هي الاجابه على لا troisième question. دابا ندوزو j'écoute et je comprends، يعني انصت وافهم. j'écoute استمع et je comprends. comment s'appellent les enfants. اذا لا question 1 comment s'appellent les enfants، يعني هاد الاطفال اشنو سميتهم، اشنو سمياتهم. اذا سهله. les enfants s'appellent، عندنا امينه، غدا et نسرين، هادو من الاسماء ديالهم. مفهوم؟ اذا باش نجاوبوا حنا على هاد لا question غادي نقولوا les enfants s'appellent امينه، رضا et نسرين. مفهوم؟ les enfants s'appellent أمينة، رضا et نسرين. ندوزو لا دوزيام كيستيون. où vont les enfants، يعني هاد الأطفال فين غادي يمشيو. يعني لاحظوا معايا رجعنا للو تكست. أمينة، رضا et نسرين vont au parc، يعني غادي يمشيو للبارك. إذا باش نجاوبو على الإجابة غنقولو les enfants vont au parc. مفهوم؟ les enfants vont au parc. ندوزو لا troisième question. quel jour، يعني في أي يوم. quel jour،
اذا دائما كنجاوبو كنرجعو لو تكست. لاحظوا معايا في اول كلمه هي لو سامودي امينه رضا نسرين فون او بارك، يعني مشاو في نهار السبت، يعني يوم السبت. اذا هنا باش نجاوبو على لا تخوازيام كيستيون غنقولو لو سامودي. نقدروا نقولوا لو جور، نديرو دو بوين نكتبوا لو سامودي، او نكتبوا لو سامودي بجوج صحاح. لا كاتريام كيستيون كو بارطاج تيل، يعني شنو تقاسموا بيناتهم. كو بارطاج تيل. اذا رجعنا دائما لو تكست لاحظوا معايا بارطاج لي زامي برين لو غوتي اي بارطاج تو، يعني قسموا بيناتهم كلشي. شنو هما هادشي اللي بارطاجوه؟ لاحظوا معايا عندنا لو شوكولا، لو نوغا، لي بسكوي اي لي بانان. هذه هي الاجابه الصحيحه. اذا باش نجاوبوا غنقولوا لاحظوا معايا il partage ou les enfants partagent. Ils partagent le chocolat, le nougat, les biscuits et les bananes. هذه هي الإجابة الصحيحة. Ils partagent le chocolat, le nougat, les biscuits et les bananes. ندوزو je comprends mieux le texte، يعني أفهم جيدا النص. La première question, est-ce que les enfants se disputent؟ يعني واش هاد الاطفال كيتخاصموا بيناتهم، يعني ديسبيت يعني كيتخاصموا بيناتهم. اذا رجعنا للتكست كنلاحظوا بان الاطفال فرحانين كيلعبوا، يعني هذا اجابه خاطئه. يعني شنو غنقولوا هنا باش نجاوبوا؟ بان غنقولوا لاحظوا معايا الاجابه les enfants ne se disputent pas، يعني les enfants نو با. درنا نو با. شنو هي نو با؟ هي النفي. كنفيو بان هاد الاطفال ما كيتخاصموش، مفهوم؟ اذا les enfants ne se disputent pas. هذه هي la bonne réponse. La deuxième question, est-ce que les enfants s'amusent bien؟ واش هاد الاطفال مستمتعين بزاف، يعني مستمتعين جدا، مفهوم؟ اذا هنا كنلاحظوا من خلال هاد لو تيست اللي فهمناه ومن خلال هاد لي زيماج ان الاطفال جد مستمتعين فيما بينهم. اذا باش نجاوبوا على الاجابه اشنو غنقولوا؟ لاحظوا معايا غنقولوا oui les enfants s'amusent bien. oui les enfants s'amusent bien، يعني الاطفال جد مستمتعون. La troisième question, est-ce que les enfants sont contents؟ يعني واش هاد الاطفال واش هما فرحانين؟ طبيعه الحال لانهم كيلعبوا بيناتهم وكيتقاسموا بيناتهم لو غوتي، يعني هادشي كله كيبين على انهم فرحانين فيما بيناتهم. اذا حتى هذه غنقولوا في لا ريبونس oui les enfants sont contents. oui les enfants sont contents. اذا هنا جاوبنا على جميع هاد الاسئله. ثم غندوزو je donne mon avis. اذا غنقول الراي ديالي. je donne يعني je donne هي اعطي، mon avis هو الراي ديالي. est-ce que tu aimes partager ton goûter avec tes camarades؟ يعني شنو فهمنا من هذا السؤال؟ واش كتبغي تقاسم الوجبه ديال الغوتي ديالك مع لي زامي ديالك؟ هذا هو المفهوم ديال هذا السؤال. اذا هنا شنو غنجاوبوا؟ اذا وي بطبيعه الحال وي غنقول وي دابا انت اللي كتهضر، يعني انت التلميذ اللي كدوي كتجاوب. وي j'aime bien partager mon goûter avec mes amis. يعني وي انا كنبغي بزاف نتقاسم الغوتي ديالي، يعني مون غوتي يعني كتسمى ديالي avec mes amis يعني مع اصدقائي. اذا جو ريبيت وي j'aime bien partager mon goûter avec mes amis. مفهوم؟ اذا هنا سالينا هاد لا كيسيون. غندوزو لا كيسيون سويفونت. je lis à haute voix le passage en couleur dans le texte. اذا je lis يعني اقرا بصوت مرتفع، يعني واحد الفقره ولا الباساج يعني واحد النص اون كولور يعني اللي بلون مغاير عندنا في هذا لو تكست. اذا باش نرجعوا لو تكست ونقراو هذاك الباساج يعني المقطع اللي باللون المغاير اللي هو هذا. لاحظوا معايا غنقراو بصوت مرتفع. اذا les amis prennent le goûter et partagent tout. يعني هذا هو المفروض اننا نقراو. هذا هو لو باساج اون كولور، يعني هذا هو اللي باللون المغاير. لاحظوا معايا عندنا باللون الازرق. اذا جو ريبيت les amis prennent le goûter et partagent tout. اذا هذا هو je lis à haute voix. j'améliore ma prononciation. يعني j'améliore هي احسن
ما برونونسياسيون هي النطق ديالي، يعني احسن من نطقي. اذا نقراو هاد الكلمات وهاد لي مو اللي عندنا: ما، مي، مو، لا، لي، لو، با، بي، بو، نا، نو، ني، banane, limonade, bicyclette, ami, tomate. Aminata mange un ananas. يعني أمينة تأكل الأناناس. أمينة mange un ananas. يعني جو ريبيت: بانان يعني هو الموز، ليموناد يعني المناضة كما كنقولوا، لا بيسيكليت هي الدراجة، امي يعني صديق، طوماط طماطم. اذا هادو هما هاد لي مون. جاميليور ما برونونسياسيون. دابا ندوزو لي بويزي اللي عندنا في هاد لو تيكست، نقراوهم ونشرحوهم جماعه. لا كونتين. لا كونتين يعني كاينين نشيد الاطفال. بونجور. بون نقرا بعدا هاد البويزي عاد غادي نشرحها لكم، تبعوا معايا. بونجور مي زامي. بونجور me revoilà. Bonjour mes amis. Fatimatou et Tilila. Bonjour mes amis. Bonjour, comment ça va? إذا دابا غندوزو للشرح. Bonjour mes amis. إذا عندنا bonjour هي مرحبا أو صباح الخير. فهم؟ Bonjour mes amis يعني صباح الخير أصدقائي. يعني هنا عندنا صديقاتي. علاش؟ حنا عندنا امي avec ES. ملي كنشوفو يعني كندوي على صديقات، يعني الصديقات بمعنى البنات. مفهوم؟ Bonjour mes amis. Bonjour me revoilà يعني مرحبا أنا عدت مرة أخرى. مفهوم؟ Bonjour mes amis يعني مرحبا بصديقاتي أو لا صباح الخير صديقاتي. فاطمة إتيليلا يعني هاد الصديقات ديالها سميتهم فاطمة إتيليلا. مفهوم؟ Bonjour mes amis يعني عاوتاني مرحبا أصدقائي. Bonjour comment ça va يعني مرحبا كيف حالكم. Comment ça va. مفهوم؟ إذا جو ريبيت. Bonjour. Bonjour mes amis. Bonjour me revoilà. Bonjour mes amis. Fatimatou et Tilila. Bonjour mes amis. Bonjour comment ça va. إذا هذا بويزي الأولى. دابا ندوزو البويم. بويم ماري et moi يعني ماري et moi. ماري وأنا. ماري هي اسم ديال الطفلة وأنا. Marie et moi, on s'aime bien. Nous partageons nos petits pains. Elle rit parfois pour un rien. Je la laisse rire sans fin. Je répète, Marie et moi. Marie et moi, on s'aime bien. Nous partageons nos petits pains. Elle rit parfois pour un rien. Je la laisse rire sans fin. إذا هنا غنحاولوا نشرحوا هاد بويم. ماري et moi يعني ماري وأنا. on s'aime bien يعني نحب بعضنا جدا. on s'aime bien. nous partageons nos petits pains يعني نتقاسم فيما بيننا خبزنا الصغير. nous partageons هي نتقاسم. nos petits pains يعني الخبز ديالنا الصغير. elle rit parfois pour un rien يعني elle rit يعني تضحك أحيانا دون سبب أو لا من أجل لا شيء. مفهوم؟ Elle rit parfois pour un rien. Je la laisse rire sans fin يعني أتركها تضحك إلى ما لا نهاية. مفهوم؟ أو لا بدون توقف. مفهوم؟ إذا لا fin كتعني النهاية يعني sans fin يعني بدون نهاية أو بدون توقف. Je répète, Marie et moi. Marie et moi, on s'aime bien. Nous partageons nos petits pains. Elle rit parfois pour un rien. Je la laisse rire sans fin. إذن بهكذا أطفالي كنكونوا كملنا الحصة ديالنا من لوازيس ديمو 3 اني لي باج 12 و 13 يعني صفحات 12 و 13. كنتمنى أطفالي الاستفادة للجميع. لا تنسوا أطفالي الاشتراك في القناة والضغط على زر الجرس والإعجاب ليصلكم كل جديد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.